عادتاً در رفت رقابت‌های ورزشکاران سه داور اشتراک می‌کنند: یک داوری اساسی بالای گلیم و دو داوری کنجی که آنها همچون یاردمچی به داوری اساسی کمک می‌رسانند. داوری بالای گلیم баъзан ҳолатҳое мешавад ки баромадани паҳлавонро, партофти паҳлавон дар дохили гилем аст ё берун аз дохили гилем, ӯро ба ӯ кӯмак мерасонад довари паҳлӯи ман, ки вақте ки нишон медиҳад ки партоф дохил аст ё партоф берун аст. иро ба ҳамон хотир довари кунҷӣ ба довари болои гилем яъне ки кӯмак мерасонад. дар ҳолати баҳснок будан ҳолатҳое мешавад ки се довар фикрҳои гуногун доранд. якташ партофро бадан медиҳад, дигараш паҳлӯ медиҳад ва дигараш ҳалол медиҳад. дар ин ҳолат партофте ба инобат мешавад, баҳои ба инобат гирифта мешавад ки баҳои миёна ҳаст. аз бадан паҳлӯ ҳалол яъне ки паҳлӯ гирифта мешавад.
داور قرابت به خداوند دارد، یعنی او هیچ نمیتواند که مثلا دروغ گوید، اون هیچ نمیتواند که یک کار دیگر کند و جوابگر است. موافق قاعده های جاری گشتین ملی، 3 نمود جزا هنگام برگزاری مسابقه ها پیش بینی شده است: آگاهی، تنبیه و خارج شدن ورزشگر از مسابقه. سبب هایی که ورزشگر از ادامه دادن رقابت خارج کرده می شود زیاده از 20 تا می باشند. یعنی که از حدود گلیم برآمدن، حالت پولک را گرفتن، انگوش را در داخل آستین کردن، از پایان کمربند گرفتن، یعنی که تله دادن حریف برآوردن از حدود گلیم میدان کاری، لقمه پرتافتن نماینده، لقمه پرتافتن خودی ورزشگر، به احترامانی نسبت مخلص، به احترامی نسبت حریف و داور، زیاده از 20 تا می باشد.